اسان رينجرز گهرائي ۽ اسان جي توهان جي محنتن جدوجهدن جيڪو نوٽيس وٺي ڪري انهن کي مجبور ڪري ۽ ان جڳهه تي اڄ اسان جا روڊ جيڪو ڏينهن ڏٺي جو ڦرون ٿينديون يقينن ڪافي بهتري آهي ۽ اڄ جيڪو آهي اسان پاڻ هن ٻوسٽ واري ماحول ۾ گڏ ٿيا آهيون مون کي ته ڏاڍي خوشي آهي ته هي سوين ماڻهو جيڪو آهي سو پورا پڪا نوجوان اڄ خوشي مان مرڪ ۽ اجرڪون پائي ڪري ٽوپيون پائي ڪري سک دوارا ڪيئن وسري وئي اسان تو سوري ۾ وياسين يقينن اڄ اهي خوشيون مظهر چاچا هجي ڊاڪٽر احمد علي ان جي ٽيم ۽ اتي جا ٻيا شهيد ڀٽو جا دوست هجن اسڪم جا هجن مختلف سياسي سماجي جن جا نالا وٺان سڀ دوست پاڻ ائين هياسين جيئن ڀائن وانگر يقينن اهو پڪار اسان کي مليو. اڄ جيڪو آ اسان ڪم از ڪم ڪي روڊ سان سفر ڪريون ٿا پيا ۽ بڊاڻي ۾ بڊاڻي وارن کي ديوان برادري کي به اسان چيوسين ته يقينن سنڌ توهان جي آهي سنڌ جا توهان وارث آهيو ۽ مايوس قطعي نه ٿيجو ۽ سائين زين شاهه به توهان ڏٺو هوندو ديرا.